پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ ہمو بندغ مسلمان اس افک، کامل مسلمان ہمو بندغ افک کہ اونا ہمسائے اونا مصیبت آتان ایسکان کہ خلاصی خنتنے۔ یعنی مسلمان ایلو تینا ہمسائے ایذا تتو گڑا او کامل مسلمان اسے۔ ہرا مسلمان ایلو مسلمان ءِ ایذا تیک اونا ایمان کمزوری۔ مفتی تقی مدظلہ العالی اصلاحی خطبات نا کتاب اسے لکھانے کہ لوڈ اسپیکر نا آواز ءِ ہنداخہ تخبو کہ ہرا اہل محلہ کہ داڑے بریرہ ہموڑ اسکان آواز ءِ تہ کائے۔ اور داکان پیشن اے محلہ والاک چونکہ وخت نماز مست خوانیرہ، نہ وخت اس پد خوانیرہ، دان لوڈ اسپیکر نا آواز ءِ ایفتے تکلیف تس۔ ابا لوڈ اسپیکر آ اذان مریک، لوڈ اسپیکر آ اللہ نا پن ہلنگک، علماء داٹی اجازت تتنر۔ دا مسلمان ارے کہ ہفتہ تا ہفتہ کوئی مسلمان اسے خاچنگ الیپک۔ ہفتہ تا ہفتہ مسلمان آ نن درستان آن پٹ رہی کتہ۔ و خدا خن تے تے سٹفو، خدا برباد کرو تہ، خدا ہمپفو تہ ننے تغان شاغانے۔ اسٹ اس آہا، اسٹ اس تینا خدا توارے تو بنو۔ کنا ایلم، نن داسکان کا اسلام ءِ سمجھتنن، نن دا ایذا ءِ مسلمان نا سمجھتنن۔ اور نن خوش ان کہ بھئی برانگ مسنے۔ ابا خوشی اف، اللہ نا خڑکا نی مجرم مسنس، جرم ئنا تینا اقرار ءِ کر، توبہ کرک۔ توبہ کر، مست داڑان کہ موت برے، یعنی توبہ کر۔ کہ نی بیرہ اسہ انسان اسے تکلیف تتنس، رستو شہر اسے تکلیف تسنس، رستو علاقہ سے تکلیف تسنس، نی مریض آتے تکلیف تسنس، نی پیرنگا بندغ آتے تکلیف تسنس، نی تینا شہر ئنا ہر ہر سہدار ءِ تکلیف تسنس، اور نی خوش اس کہ جوانو کاریم اس کرینٹ۔ ارمان تو دادے کہ داڑے ننا ملا عمر غریب وخت اس تقریر کیک، نن تو بس کنن تقریر آن۔ ننے آ شکایت بریک سے ملا عمر وختا برا پاپیرے ننے تغے خراب کرینے۔ ملا عمر پاپیرے ننا تغے خراب کرینے۔ حاجی گل محمد اللہ مغفرت کرے داڑے بیان کریکہ۔ ننے آ دے دے شکایت بسر سے پابو تہ تغان شاغانے ننے۔ خواجہ غاک دا 14 نن، دا 15 نن کہ دا دہلاک چلار، نمے آن اسٹ اس پارے کہ گندہ مسنے۔ ماشاءاللہ، کل خوش اسرکہ۔ امیر، غریب، کل ہموڑے۔ ہاں جی، اور پاروکو الحمدللہ کس متو کہ گندہ کیسہ پہ شاباس نے واہ، برام چا مرے، ہندن مرے۔ واہ تا واہ، کنا ایلم، یاد آدے کہ نن دا گناہ غا خوش ان۔ نن دا گناہ غا خوش ان۔ اور ہرا وخت سے آ گناہ اسٹ کیک، نن روکنگ تو کپن تہ، لیکن مدد ءِ تہ کینہ۔ حدیث شریف ٹی بریک، انسان وخت اس تینا عمل آتا وجہ غان ہلاک مریک، وخت اس اودے اونا مار ہلاک کیک، وخت اس زائیفہ ہلاک کیک تہ، اور وخت اس ہندن مریک کہ دافتیان علاوہ شہر دار آک ہلاک کیرہ تہ۔ زائیفہ بس مود ہلنگ شروع کیک۔ اسٹ او مار اسے، کم بخت، نے لنگڑی لگانے، ایلم تا تینا ہلوٹ ہترو کر، ہنام آتا دہل توروٹ، دے نے خدا نی ڈھکے پیسہ غاتے تینا۔ یا اوغا خس متو، گڑا اینک بریرہ، مچ مریرہ کہ کتویس، گڑا اسٹ انگا مار شوم داکا پد پین ماری خنوٹکہ بلا کروس یا اود او متو گڑا انت دیر بریک ابا، لنگڑی شریکا بریرہ۔ پا شوم نن فلانی خناس و 14 دے تورے۔ نیا بلہ تمے بلہ الا نن بلہ لوڑی تو ہتہ۔ ماشاءاللہ۔ لوڑی بس زمین پھدین برکت اک بریرہ۔ لوڑی بس تو زمین پھدین مس ایلو۔ پھدین مس۔ خنک ننا گناہ غان بچار۔ دوک بچار۔ ہندا بندغ ءِ اگر نی پار کہ بابا خدا نا روہی ءِ نی، ہندن ارے افک مسلمان آک، ہندا بندغ ءِ کس پائے کہ دانا زائیفہ داڑے چاپ ءِ خلیک، بابا ہتوا تہ داڑے چاپ اس خلیس، رخ ءِ تہ خلو جنگ کرو کروف۔ اڑے دا 14 نن، دا 15 نن، دا داڑے نچاکہ نی ہرانگ اسکہ۔ اور پا فلانی نا غصہ آن کینہ۔ پا فلانی نا غصہ آن نی توڑے لوشت کہ تینے چرینگ انت مروک اسے۔ لیکن اللہ غان خلی مسلمان ظلم کپہ، ظالم مفہ، تینا نفس نا زیہا ظالم مفہ۔ کس ءِ ہچ مروف، اللہ ناراض مس۔ ہراتم اللہ ناراض مس، اونا لٹ اسے بے آواز ءُ، گڑا او ہراڑے لگا ہمو پہ ہرے اسکان دانا رند آک رہینگو۔ دا فعل ئنا زیہا ہر ہر مسلمان توبہ کبو۔ کس شریک مسنرے، کس چاہ تسنرے، کس مدد کرینرے، کس ہنانرے، کس سنگتی کرینرے، خدارا، خدارا توبہ کبو، توبہ کبو۔ اللہ غفور و ذات سے، دا گناہ نما معاف کرو۔